अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। नाज़रीन किराम, हम आपके लिए खुश आमदीद कहते हैं इस क्लास में उर्दू अरबों के लिए। अहला व सहलन बिकुम सय्यदाती सालती फ़ी الدرس الثامن من هذه السلسلة الأردو للعرب. في الدرس الماضي تحدثنا عن أدوات الاستفهام، وقد بدأنا في دروس أدوات الاستفهام ولم نكمل جميع الأدوات بعد، حيث تبقى لدينا في هذه السلسلة بعض الأدوات. كما أننا في هذه الحلقة سنتابع في التعرف على أدوات الجواب أيضا، وعلى كيفية تحويل اسم الاستفهام إلى اسم موصول. هذه الحلقة هي نوع من إعادة التدوير، ستكون عملية سهلة بإذن الله تعالى. فلنبدأ. في الحلقة الماضية تعرفنا على أدوات الاستفهام كيا، وتعني ماذا أو ما، وكما أنها تعني هل. وتعرفنا على كون وتعني من، وتعرفنا على أيضا كونسا وكونسي وكونسي وتعني أي. تعرفنا على كدر وكها وتعني أين. تعرفنا على كيو وتعني لماذا، وتعرفنا على كب وتعني متى. في هذه الحلقة سنتعرف على السؤال عن الكم. الكم، كم، كتنا، كتنا، كتنا تعني كم، وتستخدم نفس استخدامات كم في اللغة العربية للسؤال عن الكم العدد، للسؤال عن المسافة، للسؤال عن الحجم. تستخدم أيضا للتعجب بعيدا عن صيغة الاستفهام. وهكذا كلمة كتنا، وكما نلاحظ أن كلمة كتنا هي كلمة هندية وتنتهي بحرف الألف، فتعامل حسب قواعد التذكير والتأنيث والجمع. فللكثرة نقول كتني، وللمؤنث نقول كتني. الآن مع الأمثلة. هذه السؤال عن الكم هو سؤال مهم جدا. إذا تعرفت على إنسان وتريد أن تسأله عن عمره، مثلا أبكي عمر، أبكي، العمر مؤنث. العمر كلمة عربية مذكرة لكنها في الأردو مؤنثة. أبكي، لذلك نستخدم معها كي. أب أنت، ونستخدم كي لنضيف كلمة العمر إلى المخاطب. أنت عمرك. نقول أبكي، تماري أو تيري حسب درجات الاحترام. كما نعرف أن المجتمعات الشرقية معظمها غير المجتمعات العربية. المجتمعات الآسيوية والجنوب آسيوية، المجتمعات في القارة الهندية كانت في الأصل مجتمعات طبقية، وتراعي أساليب الخطاب والحوار بين الطبقات، فكل إنسان يخاطب طبقته بطريقة مختلفة عما يخاطب به الطبقة الأدنى منه أو الطبقة الأعلى منه. ففي ضمن طبقتك تقول تماري عمر، وللطبقة الأدنى تيري عمر، وللطبقة الأعلى أبكي عمر. عمر السن. आपकी عمر कितनी है؟ كم يكون कितनी لأنه مؤنث، سألنا عنه بكتني بالمؤنث. ويمكن أن تقول आपकी عمر क्या है، ما هو عمرك، أو कितनी है، कितनी साल का है. كم سنة، عمرك كم سنة. كم أخ عندك. كلمة هي في الأردو، كلمة هي تعني بالأصل يكون، ولكن تأتي بمعنى هناك، بمعنى يوجد، يوجد. كم أخ لك، كم أخ لك. أبكي أو أبكي، كتني بي है، بي هو الأخ وكتني كم. أبكي لك، كتني كم بي है. كم أخ لك، لك كم أخ يكون، لك كم أخ يكون أو موجود. आपके कितने भाई हैं، आपके कितने बहन हैं. كم أخت لك. कितने تستخدم للمذكر وللمؤنث. إذا كانوا للجمع، ما أننا نسأل عن العدد والعدد سيكون جمعا، فإننا نستخدم كلمة الجمع कितने، ولا نستخدم कितना ولا कितनी. مثلا आपके तुम्हारे कितने बच्चे हैं، तुम्हारे कितने बच्चे हैं. كم عندك من الأبناء، कितने बच्चे، كم عندك من الأولاد. तुम्हारे कितने बच्चे हैं. तेरा घर منزلك أو तुम्हारा घर
यहाँ से, यहाँ تعني هنا، यहाँ से تعني من هنا. كلمة यहाँ بعد قليل سنتعرف كيف يتم من أين تم اشتقاقها. यहाँ से कितना दूर है, कितना दूर. كم هو بعيد, كم يبعد منزلك من هنا. आपका घर मंजिल का, यहाँ से من هنا, से من यहाँ هنا, من هنا यहाँ से कितना दूर है, كم يبعد منزلك من هنا. आपका घर यहाँ से कितना दूर है. كم أيضا هنا كتنا, كتنة, كتني تستخدم للسؤال عن السعر مثلا, وهذا أهم سؤال عندما تذهب للسوق. ये कितना, कितने, कितनी. कितनी क्या है إذا كان الغرض الذي تسأل عنه مؤنثا فإنك تقول ये कितनी क्या है. का है يعني بتاع كم, أو का معناها ذات أو ذو, ذو كم, بكم هذا. ये कितनी, कितने रुपये, कितने रुपये, कितने रुपये. العملة في باكستان وفي الهند هي الروبية, الروبية, روبية بالباء الثقيلة 3 نقاط, وجمعها روبي, 1 روبية, 2 روبي, 3 روبي, 4 روبي. وأجزاء الروبية هي بيسا, بيسا, فيكون جمعها بيسو أو بيسي, بيسو أو بيسي. بيسو إذا تلاها حرف جر, أو بيسي هو الجمع العام. فبيسة هي تعني النقود مطلقا, وتعني القروش, تعني الأجزاء الروبية. أو تسأل ये कितना, कितने بيسو क्या है, कितने بيسو क्या है, بكم بيسا, بكم من المال, بكم, كم سعره. ये कितना, कितने بيسو, استخدمنا कितने, سؤال الجمع. بكم, कितने بيسو क्या है, كم سعر هذا بكم بيسا. कितने रुपये क्या है, بكم रुपया. أو باختصارا ये कितने क्या है, بكم هذا. कितने क्या है, ये कितने क्या है, कितने क्या है. مثلا إذا أنت تدخل إلى سوق الصرافة وتريد أن تصرف دولار مثلا, دولار कितने क्या है, كم هو دولار, دولار कितना क्या है, كم سعر الدولار, कितना क्या है. إذا تسأل عن جمع कितने क्या है, إذا تسأل عن مؤنث कितनी क्या है. कितना وكتني وكتنة أيضا تستخدم للتعجب. कितना खूबसूरत है, ما أجمله, كم هو جميل. कितना खूबसूरत है, कितनी खूबसूरत है, ما أجملها, कितनी खूबसूरत है, ما أجملها. أو إذا كان مخاطبا कितनी खूबसूरत है يعني ما أجملك أو ما أجملك, कितना खूबसूरत है. أو ما أجملهم, कितने खूबसूरत है, कितने खूबसूरत है. سألنا عن الشيء كيا, سألنا عن الشخص كون العاقل, سألنا عن الوقت كب, سألنا عن المكان كدر كها, وأيضا سألنا عن أي شيء كونسا, وسألنا عن الكم والحجم والمسافة كتنا. والآن نسأل عن الكيف, كيف. كيف في اللغة الأردية كيسا, كيسا, كيسا. وكما نلاحظ أيضا أنها تنتهي بالألف, فهي تعامل من حيث التذكير والتأنيث والجمع. كيسا, كيسي, كيسي. وعندما تلتقي بأي إنسان فإن أول سؤال تسأله كيف حالك, आप कैसे हैं, तुम कैसे हो, आप कैसे है, كيف حالك. أو يعني هي आप للجمع لكن تستخدم للمفرد على سبيل الاحترام. كيف حالكم, आप कैसे है, तुम कैसे हो, तुम نستخدم معها هو سواء للجمع أو للمفرد. तुम कैसे हो, كيف حالك. تو कैसे है, كيف أنت. कैसे للمخاطب نقول तुम कैसे हो, आप कैसे है. مثلا يمكن أن تسأل نفس السؤال بطريقة أخرى. आपकी طبيعة कैसी है. الآن صار السؤال عن طبيعتك, عن صحتك, عن حالتك. आपकी طبيعة
कैसी है, आपकी तबीयत कैसी है। وتقول मैं ठीक ठाक हूँ, मैं खुश हूँ, मैं अल्हम्दुलिल्लाह हूँ, या मैं नाराज़ हूँ, मैं परेशान हूँ, أنا قلق، أنا سعيد، أنا حزين، حسب حالتك. الحمد لله هو الجواب التقليدي في باكستان بما أنه شعب مسلم. कैसे है سواء للأنثى تقول आप कैसी है، कैसी لأنها أنثى، تقول आप कैसी है للذكر आप कैसे है، तुम कैसी है आप कैसे है. إذا أحببت أن تسأل عن شكلك، أنت لا تعرف كيف تبدو، أنت محتار، هل يبدو شكلك جيدا، मैं कैसा लगता हूँ، मैं कैसा लगता हूँ. लगता هو فعل يعني أبدو، سنتعرف عليه إن شاء الله عندما ندرس الأفعال. मैं कैसा أنا، كيف कैसा لأنني ذكر، أقول कैसा लगता كيف أبدو हूँ. الأنثى تقول मैं कैसी लगती हूँ، मैं कैसी लगती हूँ، मैं कैसा लगता हूँ. إذا كنا جماعة نقول हम कैसे लगते हैं، हम कैसे लगते हैं، كيف نبدو. هذا كيسا للسؤال عن الكيف. بقي عندنا الأداة الأخيرة التي سنتعلمها من أدوات الاستفهام. كيسكا، كيسكا، كيسكي، كيسكي. كيسكا، كيسكي، كيسكي هو للسؤال عن الملكية. لمن، لمن. किसका, ये गाड़ी किसकी है. लिमन هذه السيارة، السيارة مؤنث فنقول किसकी. लिमन هذه السيارة. किसका है ये घोड़ा, किसका है. लिमन هذا الحصان. घोड़ा، घोड़ा هو حصان، وتختلف عن كلمة घोड़ा التي تعني الأبيض، والفرق هو في حرف الراء. घोड़ा الأبيض، घोड़ा الفرس الحصان. ये घोड़ा किसका है, ये गाड़ी किसकी है, هذه السيارة لمن. ये चीज़ों किसके है, هذه الأشياء لمن. ये सामान किसके है, هذه الأغراض لمن. ये किताबें किसके है, لمن هذه الكتب. किसका, किसकी، किसके هي للسؤال عن الملكية. إذا طلب منك أن تفعل شيئا أو أعطي لك شيء فتقول ये किस चीज़ का है, किस चीज़ का है. لمن هذا، لماذا هذا، هذا يتبع لأي شيء. ये किस चीज़ لأي شيء का है, هذا لأي شيء. किस चीज़ का है, ये किस चीज़ का है, هذا لشو. هكذا مثلا إذا أهداك أحدهم هدية، أعطاك شيئا وأنت لم تعرف لماذا هذا، فتسأله هي किस चीज़ का है، لماذا هذا. إذا صار عندنا क्या, कौन, कब, कौन सा, कैसा, وكتنا، किसका، क्यों. هذه هي أدوات الاستفهام. وهكذا سيداتي سادتي أعزائي نكون قد وصلنا إلى نهاية حلقتنا لهذا اليوم، وإلى أن نلقاكم لا تنسوا أن تسجلوا كل ما سمعتموه بهذا الفيديو وتحفظوه إلى ميعاد الدرس القادم حتى نتمكن من مواصلة تعلم اللغة الأردية. وإلى أن نلقاكم في ذلك الوقت أستودعكم الله الذي لا تضيع ودائعه، وهذا برائي لا يحييكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.